يدلين نديو انتي توسد ديلكم إلكن حتى تعمو يا تدلنا نعنن ندقنا مالتي دقنا حجي ندحر فيجيتابل مبلع زابينا تمطاط انا مغبو بقى قلعت سني كل عين حجي قلعت بطعم يشغور يوم فيجيتابل مبلع قال مالتي قاليم عسى ديفوتو لو قال مالتي حجي حزرت فيتامين دي لك حساب موت يبصحك ايو سلام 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 ابرحون قربان كينكم نزي مدبات يتكاتاتلو اب هيوتكم تعنا اب سرحكم مسالطو يمنيل نخلاتكم نتم شير بمغبار سبسكرايب بمغبار تحبابون هاني بطعمي اذا مسكنكم مالتي بار نلو ما عند حزام يزلو خاني نو قربتنا نچورنا نصفرنا زخون ነገር ማለት نقولان عبيتي اسوبتي زخون مات صفرنا ولازم قربتنا ገለመለ ካፕቲ بدገን ልከዩ ገለመለ بدገን ገብረሉ ነገር ንላዕለ ማለት በቲ ንበልዖ ንሰትዮ እዩ ቀንዲ ክስታይ ዝኸውን ማለት ኩሉ ናይ ደገና ነገርሲ ናይ ውሽጥና ነጸብራቂ እቲ ንበልዖ ንሰትዮ እዩ ንደገና ክስታይ ዝገብሮ ማለት ዝጸልዎ ማለት ሕጂ እንታይ ክብል ደልየ ማለት እዩ بفلاي مالتي بفلاي أوالد كينكن زولدنا قلمنا مالتي كمزي تماطط أنا مقبسي أين بلعنينا مبزحتو جيزي مالتي حجي ندحر داني تقدسنا ندحر وكل مقبزين نبلع ندحر دا أخوينا مخاني زولدنا قل ندحر دا أخوينا دا دخمنا تي كستاينا ندري بالاشولو مالتي نتي منافيتنا جاغورنا خفيتو جاغورنا خمس بزح يقبرو مالتي كم زنوبح يقبرو مالتي حجي صبوي وإذا كل عينت فيتامين علو مالتي مالتي فيتامين كل عينت فيتامين علو مالتي حجي بس ده إذا تابعكن مالتي دكتور كن حاتيتكن أنا فيتامين أي وسدني أنت عينت فيتامين كوسد إلكن حتى تقوم ولا حدا ناي دكتور ناي مأزز ورقة كلمة أيد لكني نورمال كيتكا اب ويلمارت ويلغرينس نورمال كيتكا اخا تغزو مالتي لك 5 بيزا خدكا تغزو مالتي حجي بطعمي اوالد بفلاي زولدكن مالتي نخت وسطاي اذا تبابعكن مالتي دغنا خاني دقنا قلعت مالتي احملتي فيجيتابل حجي مبلع بطعمي يشغور يم قلعت مالتي احملت دي يبلعلنا عسا كمزي فول قلمله مشالو كوميتات مبلع زشغور قلعت አለው ማለት حجي تشيك اب كتوسدوم كلخن ማለት مستي ادكتورم تزاراربا وديسي كمزي خمز مبلع يشغرني حجس فيتامين كهبودو انت عينت فيتامين كهبو يمكن مس دكتورم تزاراربا حجي زي مع سن فيتامين تبيو دي قلمله الى حتى مخنياتو أبز عند كلهم يتقاميهم مالتي حجي نتقام يزمسلا سلا نوسد مثلا أي حتى أناني سلازي بعلهن كنت حتى أنا لكن فيتامين وديسي يدليو دو كجزء أنت عينت فيتامين يدليو إلكن حتى أنا ما خنياتو نزخونا حمام نخط أورو اتناي حمام ناي متصور عمومسي حافية بلعي مالتي بقى حايلي نخرخبو قلمله سلازي حجزهم مالتي زي حجي فيتامين A B C D E علو مالتي كل عينت فيتامين علو مالتي فيتامين D أبز عدي بزح عين ركبنينا مهناتو دقنا زي صحي يخون وشتنا أتو تصحي مرة بوشتع سلازخونا مالتي أبجي زي أورخا يخون حجي تصحي أي ترخبوني خابز عد مالتي حجي فيتامين D يدليومي نعنا يدلينا نعوم كأني يدليوم مالتي نقولاتنا مالتي حجي سبعة يكون سبيتي ناي وداتك أني علو مالتي كمزي إذا حجي ناي والد تبهيد مشيت ناي وداتك أنا علو إذا خاني كاب كل تعمد سقاب عساس استعمد زلو قلعت مالتي زي كاب كل تسقاب عساس استعمد زلو كاب 10 سلسة سقاب 10 عمد زلو خاني تينيجرز مالتي 13 14 15 دابل إذا خيد عدمة مالتي سقاب 19 دولو مالتي سوم كان ناي تينيجرز كان بينو له مالتي نايكم هاب بعدميهم كاني تغزالهم مالتي
ግን ንዶክተሮም መጀመርያ ሕተታ ማለት እዩ ናይ ሰቡት ከዓኒ ከምኡ ኣሎ ማለት እዩ ቤስት ፎር ሜን ድብላሎ ቤስት ፎር ውሜን ድብላሎ እዚ ሕጂ ናይ ውሜን ማለት እዩ ናይ ሜን ከኣሎ ማለት እዩ ናይ ሰቡት ከዓኒ ኣሎ ማለት እዩ ሕጂ ንኽንወስድ እየ ዘተባብዕ ማለት እዩ እዚ ከዓኒ ካብ 40 ዓመት ንላዕሊ ብፍላይ ማለት እዩ ንኩላትና እንድደልየና ሕፅረት ቫይታሚን ሲ ኣብ ሞት ይደብፅሓካ ብጣዕሚ ከቢድ ሕማሚ ጨጉርኻ ዝረግፍ እንድሕር ኮይኑ ዋላ እንዳተኻናኸን ኩኖ እንድሕር ዝረግፍ ኣሎ ኮይኑ ማለት እዩ ዝረግፍ ተዳ ኮይኑ ሕፅረት ቫይታሚን ኣለክን ማለት እዩ ሕፅረት ቫይታሚን ዲን ሕፅረት አይረንን ንጨጉርና ብጣዕሚ ዘርግፎ ማለት እዩ ብጣዕሚ ጨጉርና ዝረግፍ ከምኡ እንድሕር ኣሎ ሕፅረት ኣለና ማለት እዩ አይረን ወይ ከዓኒ ቫይታሚን ዲ እንድሕር ሕፅረት ኣለና ማለት እዩ ሕጂ እንድሕር ጨጉርክን ብጣዕሚ ዝረግፍ እንድሕር ኮይኑ ከይድክን ናብ ዶክተር ጨጉረይ ይረግፋሉ ሕፅረት ቫይታሚን ከይህልወኒ በልኦም ምክንያቱ ንሕና ንወስድ ቫይታሚን ስለ ዝመስሎም እሶም ከምዚ ቫይታሚን ትወስድ ዲኺ ኢሎም ይሓቱኻን እዮም ስለዚ ኣነ ንኽትወስዳ እየ ዘተባብዓክን ማለት እዩ ኩሉ በብዕድሚኡ ኣለዎ ብፍላይ ገና ደቂ ኣንስትዮ ብፍላይ ዝወለድክን ማለት እዩ ብጣዕሚ ስለ ንደክም ብጣዕሚ ሓይልናን ገሌናን ኣብ ጥንስን ኣብ ሕርስን ብጣዕሚ ስለ ነጥፍኦ ሓይልና ማለት እዩ ንዓና የድልየና እዩ ኢለ እየ ድሓስብ ማለት እዩ ሕጂ ንዶክተርክን ሕተታኣ ንደቅኽን ዋላ ሕተታሎም ፕላስቶማ ሰብኡት ከዓኒ ሕተቱ ንኩሉ በብዕድሚኡ ኣሎ ወላ ሓደ ናይ ዶክተር ትእዛዝ ኣየድልዮኒ ጥራሕ ከም ዘድልየክን እንታይ ዓይነት ቫይታሚን ክትወስዳ ከም ዘለክንን ዶክተርክን ድሕዳ ነጊርክን ፅቡቅ እዩ ማለት እዩ ጨጉርኽን ዝባበር ፅፍርኽን ለምሊሙ በቃ ስብርብር እንዳበለ ምንዋሕ ዝኣበየክን ገለ እንድሕር ኣሎ ግን እዚ ሄር ስኪን ኔይል ዝብል ቫይታሚን ብጣዕሚ ፅቡቅ ቫይታሚን እዩ ንዓና ማለት እዩ ነዘን ዝወለድና ብፍላይ ሓይልና እንዳጎደለ ስለ ዝኸይድ ብጣዕሚ ፅቡቅ እዚ ከዓ እዚ ቫይታሚን ዲ ከዓኒ ማለት እዩ ቫይታሚን ዲ ከዓ ብጣዕሚ ኩላትና ክንወስዶ ዝግባአና እዩ ብፍላይ ኣብዚ ዘለና ዓዲ ማለት እዩ ቫይታሚን ዲ ብጣዕሚ ኣበይ ንረኽቦ ቫይታሚን ዲ ኣብቲ ግዜ ፀሓይ ማረ ኮይንና ክስታይ ንገብር ማለት እዩ መስሓሊ ንጥቀም ኣብ ገዛና ንኣቱ ደገ ወፂና ፀሓይ ኣይንረክብና ማለት እዩ ቫይታሚን ዲ ካብ ፀሓይ እዩ ዝርከብ ካብ ምግቢ እውን ትረኽቦ ኢኻ ማለት እዩ ኣብ በዓል እንቋቑሖ ፀባ ገለ ማለት እዩ ሕጂ እንድሕር ማለት እዩ ካብ ፀሓይ ካብ ናይ ፀሓይ ብርሃን ኢና ክንረኽቦ ዝግባአና ማለት እዩ ሕጂ ኣብ ዓድና ብእግርና ንጓዓዝ ፀሓይ ትወዘር ፅቡቅ እዩ ገለመለ ፀሓይ ክፅለው ኢልና ዋላ ወፂና ንፅለው ኢና ኣብዚ ግን እቲ ፀሓይ ብጣዕሚ ብርቱዕ ስለ ዝኾነ ማለት እዩ ኣብቲ ግዜ ቁርኻ ብጣዕሚ ቁር ስለ ዝኾነ እቲ ፀሓይ ኣይንረኽቦን ኢና ሕጂ እቲ ፀሓይ ስለ ዘይንረኽቦ ብቫይታሚን ክንወስዶ ኣለና እዚ በቃ ምግቢ ጋሚ በቃ ቆልዑት ብፍላይ ብጣዕሚ እዮም ዝፈትዎ በቃ ጋሚ ከምዚ ሽኮር ዝጥዕም እዚ ናይ ቆልዑት ብከምዚ እንስሳ ገለመለ ገይሮም እዮም ዝሰርሕዎ ማለት እዩ ቅርፁ ብጣዕሚ እዮም ዝፈትዎ ሽኮር ዝጥዕም ከዓ ማለት እዩ ግን ምግቢ እዩ በቃ ሕጂ ሓይሊ ንክገብሩ ገለ ስለ ዝሕግዞም ንዶክተሮም ሓቲትክን ንኽትህብኦም እየ ዘተባብዓክን ማለት እዩ ነዋልድ ዋላ እዚ ቫይታሚን ዲ ከዓ ማለት እዩ ቫይታሚን ዲ ከዓኒ ንኩሉ ሰብ ብፍላይ ከዓኒ ንዓበይቲ ከዓ እዚ ክስታይና ኣካላትና ማለት እዩ ዓፅምትና እንዳደኸመ ስለ ዝኸይድ ፀሓይ ከዓ ስለ ዘይረክብ ኣብዚ ማለት እዩ ቫይታሚን ዲ ብጣዕሚ እዩ ዘድልይ ማለት እዩ ዋላ ንጨጉርኻ ድዩ ንዓፅምትኻ ንክተርር ንክድልድል ቫይታሚን ዲ ከዓ የድልዩ ሕጂ ናብ ዶክተር ክትከዱ ከለኹም ብዛዕባ ቫይታሚን ክትዘራረቡ ብጣዕሚ እየ ዘተባብዓኩም ማለት እዩ ሕጂ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ፈቲኹሞ ክትኮኑ ብጣዕሚ ተስፋ ይገብር ማለት እዩ ካልእ መዓልቲ ኣብ ካልእ ጠቃሚ ዝበልክዎ ቪድዮ ሒዘ ክሳብ ዝመፅእ ቻው